ئەو دەمێ بۆش بیتن نقطە بیان پوڵە دۆزە ئەگەر خۆتە هەستکەتن ئەم دەبریکە دەست بوەرزی دوێکەین ji بابەتê çîrokê eger em sakînê me xelek û pêncî heye em geştine xelek û pêncî eger xwe heskettin dîme çendîn pisyarê gelekî giring ji avê xelekî to dîme hebin eger em sakînê bijît taytilê xelek û pêncî bîte çi we arrived at the island onku em geştîne gizîrtê taban berî nûke eger bête hezroma xelek û çویە do çê bibû yani Mr. Aro akuma gote dişeva qatari û mijda giyane xwe ji dest da çû kesê nazanî ku ça mirî belê po piştî cêmî hemî nihêniyê te Long John Silverî aşkira kirîn bo wî wazih bû ku ewî sadî sad Mr. Aroyê kuştî piştîngî ew çû hemî nihêniyê te Long John Silverî bû grupê Razdgoya got bû Dr. Livesey got bû Kaptan Smollett got طبعا اوان بخو پلانای دارش دمت گهنه گزیرتا گنجینێ کده چکن ام ده چکن ده بسیار 227 دست بگین اول دست بگه کده گهنه گزیرته و ده چندین تش چیبن طبعا لازم امزانین کده سفینه لکی و مینیتن و هندک نوید گرا و تشتای تین ویرده لازم ام نویدون بزانین بسیار 227 بیشتن how far was the ship from the island and in which direction was the ship lying oku moyalle yani hela yelvere bijtin geçti çend dir bu gizirte geçti çend dir bu gizirte ولچه آرسته بو yani آرسته ve çe bu direction ve çe bu lazım amzonin bijtin the ship was lying half mile to the southeast of the island anku geçti ya hani önce ev gemi hani nif mile başvura روش حالات کی و گزیرته راست یا بو طبعا اول بسیاره که گلک و گرنگ جماعت لازمه هین به بسیاره بزانن اگر بده هوا سفینه اونجی گشتی کی و هاد بو راستاندن یعنی چند و دیر بو جی گزیرته how far was the ship from the island لازمه تو بجی half mile to the southeast آنگو بیده چه نیف میل جی باشور روشالات گزیرتا گنجینێ راست یا بو بسیار 228 بیشتن what was the name of the tallest hill in the island ناوی بلندترین گر آنجی بلندترین بجین وکی چیه اگه الی گزیرتی چیه ناوی چه بو لازم امزانیم and what was its height امکو بلنده هیاویجی چند بو لازم امزانیم بیشتن بسیار ما برسوای the spyglass was the tallest hill in the island by more than 3 or 400 feet بیشتن spyglass بلندترین گرگ بو لگزیرته کو بلندهیوید گشته چنده گشته 300 پیان یانشی 400 پیان اگر هم ساکن الویره برسوای ما یا های spyglass بلندترین گرگ بو لکی و لگزیرته کو بلندهیوی 3 یانشی حتی 400 پیا بو ابن لازمه امزان spyglass ما دو جا رو ورگیتی جماعت جاره که شوان کلکی و بو بریستول بو و جاره که شوان جیله کی و لگزیرته اول یو جورا دوی لازمه امزان کلکی و بو اف spyglass hill اول یو لگزیرته و یا دیجی spyglass بریستول او spyglass یا که بو چایخانه یا که بو همشین بیشین یا لون جون سیلوری بو بسیار 229 بیجیتن where did they bring the ship اوان گشتی یانجی سفینه لکی و هلا رواسیای آنکو لکی و هلا they brought the ship into a safe but narrow passage between Treasure Island and Skeleton Island لازمه ام بزنین جماعت اول گلک خالک و گلک و گرنگم اوان گشتی برکی و برجه که آرام دنوبرا چه دا دنوبرا گزیرتا گنجینه و گزیرتا جمجمه یعنی گزیرتا جی نزدیکی گزیرتا گنجینه بو کو اكو بيجن نهالا كابو او نهالا گلک چابو یا برتنگ بو بلی پو جهه که چابو جهه که بيجن یا آرام بو کو کس نشتن سفینه بدزیتن یا انجی بونو منه ویدیو لب گتن یعنی پاقینیتن یا جی آگیری بعدته هر حالت که چه بیتن لازم سفینه ها چا بیت سفینه یا جهه که مرتاح بیتن و چه زیان نگهنه 230 بیجتن how many swamp were there بیشتن چند گرایت اوه گرایت اوه له هبون وکی چون بونو من وکی جو کنه پیچک دریجن اگر بیت از راه بین نپیش چوبتون there was a swamp with two little fresh water rivers running out into it
بیشتن گرایک که آوی ما چند گرایک که آوی لویره هبون بیشتن چندین لی هبون دو ریبار جه در کفتن که آواکو چا بو آواکو پاقش بو آواکو فرش بو که بو وخورنه یا درز بو یعنی هر کسی که اف آوهانه وخور بو دا یا درز بیتن یعنی چه ایش و علم بو نه چید بون لازم انوی ام بزنین چند بو 2 little fresh water تمام جماعت بسیار 231 بیشتن what happened as soon as they arrived at the island چه بود دەمێ ئەو زیترین دەم گەهشتینە گزیرتێ as soon as they arrived at the island the crew started grumbling together بیشتن دەمێ ئەو گەهشتینە گزیرتێ هەمی پێک بەوەکی ڕافدایەکی دگەل ئێک بوون یعنی هەمیۆ پێک بە هاتن دەمێ وۆن گولێ بووی گەشتە گزیرتە یۆلباسینگی وۆن هەمی پێک بەوەکی ڕافدایەکی وەکو بژین وەکی ڕافدۆستا ومانە هەکو چنە کەسێکی وانجی چنە ڤیدیۆ خۆ اگر هم ساکن وکی رافدا کی برف تشتکی بچن اف بجین اف کسی تنه یانجی بجین چتن دریای همی پی وکی رافدا کی چون سحکنه یا دوید بیشتن orders were followed slowly carelessly and machiny بیشتن کس دیف امرو نچو بونم کاپتن سمولتی امرای کسی کی کرد و دیف نچو دو هیل تواسو و کارت خو زینت کردن اوان کارت خو زینت کردن و دیشی دخوازیا کاپتنی بون بسیار 232 بیشتن where did the group of honest men decided to have a meeting اف گروپێ هەنێ ڕۆزگۆن ئەوان قرار داینجی بریار دا ئەول کیوە چۆف پێکەف ناکێت گەلێک و دوو بکەن لۆزمە پرین ناخواری مۆنە ئەوزانن کۆلۆن جۆن سیلڤەر کەسێکی فێڵبۆز بوودێ بیشتن the group of honest men decided to have meeting in the cabin کیوە الکابینێ و وان قرار دا کو ئێک و دوو بینن و گەلێک و دوو باخفن بسیار 233 بیشتن Who did Captain Smollett expect to help him? وبوچی کاپتنی هزرت کرد توقع کرد که دهاری کاریوی کردن و هر واسه بوچی گرم ساکینه برسوی بیشتن Captain Smollett expected that Silver would help them because he was as worried as them کاپتنی هزرت کرد که سیلور چی کردن پیش بینیوی کرد که دهاری کاریوان کردن چونکه اوجی وکی وان یچا بو یه نیگران بو انجید قلق دابو وکی وان ابویش قلق چه بو باشه اگر همچین جزیره بلکه کاپتن سمولت او بزانن کو یعنی ما بهل نلبره طبعا او پو نشین بچن چونکه بوشی الباطین بو گزیرته دست خوب بینن همساکی نپسی رو 234 بیشتن what did the group of honest men decided for Silver to do اره گروپ راستگویا چه اوی دیش سیلڤری کوب کتن بوان گروپ راستگویا چه بریار دل سر سیلڤری کتن برسید بیشتن the group of honest men decided to let Silver and his men to go ashore that afternoon یه بیشتن گروپ راستگوان وان بریار دا پیلن کو سیلڤر پشتی نیورو بچتکی و بچتک گزیرته وان که هندک ظلامت خود گل خوب ببتن و برف گزیرته و بچیتن بسیار 235 بیشتن according to Captain Smollett's suggestion درباره پیشنهاد کاپتن سمولتی که بو how many men would stay on abroad Hispaniola اره دی پیش بینیوید بیشتن دی چند ظالم مینت سفینه کی بده سفینه هیسپانیولا دا دی چند مینت دا لازم ابزانیدن که دی چند چن گل سیلور و دی چند میننجی بیشتن according to Captain Smollett's suggestion the squire the doctor the Captain Smollett Jim and 3 other good men and about a third of the crew would stay on board Hispaniola بیشتن لگوره پیش بینیت کاپتن سمولتی سکوایر و هراس و دکتور و جیم و کاپتن سمولتو و هر ست حوالتوان یه چانه هر ست حوالتوان یه باش اوید گل گروپ راستگویا و سه یکا گروپ دی دمینت کی بده دمینت گمیو هیسپانیول دا سه یکا که سه یکا کسی نویدی اوید چتن دریای دمینن according to Captain Smollett's suggestion how many men would go to the island with Silver اره دیف گوره یانش پیش بینیت کاپتن سمولتی اره پادی چند چنکی بعد چنه گزیرته گل سیلوری لازم ان واجب زانین بیجیتن لگوره
پیشبینی سمالتی. According to Captain Small's suggestion, 13 men, including Silver, would go to the island. بیشتن لگوره پیشبینی کاپتن سمالتی دی 13 زالام و دگەل سیلڤەری دێچنە کیڤە دێچنە گزیرتێ. بسیارە 237 بیشتن What was James' first mad idea؟ هر اکم هزرو جیمی یا شت نامعقول چه بو؟ یعنی هزرک خول سری ویدو او ده چتگی انجام دادن چه بو اگرم ساکنه؟ James' first mad idea was when he dropped down into the bottom of nearest boat and gone ashore. اکم هزرو جیمی او کو نامعقول بیتیانجی بیشن یا شت بیتن کو بچتا دنوف اگجه اوان بلمودو کو او سیلڤەر دی برف کی بچتن برف گزیرتێ چیتن یعنی اوی هزرت که کو بچتا کی بچتا کنار دریایی. هدف و جیمی چه بو؟ هدف و جیمی او بو اونجی هزرویو مد اونجی شت او بو کو برف کنار دریایی و بچیدن. اکثر هزروی خود سری ویدون. هر واسه بسیارا دیو داد بیشتن Who did see Jim when he dropped down into the boat؟ اره پا که جیم دید دمی هوی خو که چوید بلمه دو خو وشوردی ایجی بلمه دو کسا که او دید برسز بیشتن Silver saw Jim when he dropped into the nearest boat. او سیلڤەر بو که جیم دیدی دمی چوید بلمه کی ودا چوید بلمه دو او دو برف کنار دریایی و بچیدن. بسیار دیو داد بیشتن What did Jim do when their boat reached the beach؟ بیشتن جیمی چی کرد دمی بلمون گشتیه کناری. جیمی چی کرد؟ جیم هزرتیاتون کو کسی او ندیدیه ها جماعت تماما. جیم هزرتیاتون کو کسی او ندیدیه و هیدی برف کنار دریایی وچیدن. برسد بیشتن When their boat reached the beach, Jim jumped out and ran into the trees. دمی بلمون گشتیه کنار دریایی جیمی اکثر جبلمی هاتا داره و زی برف کی بچو چو دناف دارا دا آنجی چو دناف دارستانه چو کی با؟ چو ناف دارستانه آنجی هم بیشن چو ناف دارا را دا خوب شریدن. بسیار دو ماهیت بیشتن جی بشه ایکش خەلەکا پێنجێ بیشتن Who did shout after Jim when he ran into the trees؟ اره که هواری جیمی کرد آنجی گوزی جیمی کرد دمی چوی دناف دارا دا آنجی چوی دارستانه. او سیلڤەر بوم Silver shouted after Jim when he ran into the trees. او سیلڤەر بو کو جیم دیتی و گوزیوی کری و هوار کری دمی چوات ناف دارستانه. اگر هم ساکن پارتو دوی اکم تلقه the first shot اکم تلقه دناف گزیرتێ دو دیتا کرن. طبعا ده سیلڤەر چندین محاوله کو کتن کو گروپێ راستگویا هندکی جوان بتاد گل خودو بله په هندکی شون راضی نابن ام دو ساکنه کده چه بیدم من او سپویلر هم دمه هوا. بسیار 240 بیشتن What did Jim hear while he was walking through the woods؟ اره جیمی چه گوله بودمه خلال دارستان را درباز بوی اوی چه گوله بوم بیشتن While walking through the woods Jim heard voices. جیمی گوله چه بود؟ جیمی گوله دنگا بو هندک دنگا بو کدام ساکنه که اف دنگ تنه یه چه بون. بسیار دیو داد بیشتن What did Jim see when he looked down a little hill towards an open area of swamp؟ بیشتن جیمی چه دید دمی ساکریه برانبر اوه گرک و اوه. جیمی چه دید؟ گرک و اوه دید بر سنگوید چه تکبون. بیشتن When Jim looked down a little hill towards an open area of swamp he saw Long John Silver and one of the crew called Tom. جیمی کی دیدم او نگرک و اوه رینشتی لویره بو اوی لونگ جون سیلڤەر دید. کی دید؟ اوی لونگ جون سیلڤەر دید دگەل ایش چەتان ناوی چه بو؟ ناوی توم بو. لازمه هنده بزانن دم جیم دارستان را درباز بوی چوی کو بحث گرک که اوهت کتن کو یا وکر یا جماعت لویره آنجی گرک که اوه برات چیتن جیم لویره بو. جیمی کی دید؟ جیمی لونگ جون سیلڤەر دید. هر واسه کی دگەلوی بو؟ لازمه امزانین که توم دگەلوی بو. بسیار دیو داد بیشتن What did Silver ask Tom؟ اره سیلڤەری چه گوته تومی و داخوازا چی کرجه؟ Silver asked Tom to join his group. اوی داخواز جه کر که
گلوی بیتاد گروپێ وانیە چ دا گروپێ وانیە چەتا دا یەکەم کەسکی بوو کدا چتە گەل گروپێ چەتا سیلڤەری داخۆژێگیری ئەو تۆم بوو تەمامە جەماعەت کی بوو ئەو تۆم بوو پرسیارە 244 بێژتن who said this ئەرێکیا بێ ئەخفنێت بێژتن Silver you are old you are honest you have got money and you are brave ئەبە کیا بێ ئەخفنێت بێژتن بوون منە بوو تا ویزۆری ئیمتحانێ بێتن بێژتە this sentence it's said by who said this یۆنجی ئەو سیلڤەرە چ گوتیە ئەوی کەسی چ گوت سیلڤەر توی پیری و هەروەسە توی ڕۆزگۆی و تا پۆرەژیەت هەین و تو پەهلەوانی یۆنجی تو کەسێکی شوجاعی هوسا ئەو کێوات بێژیتن ئەبە توماوات بێژیتن تەمامە جەماعەت کێوات بێژیتن ئەبە ئەخفنێت تومینە بسیار 245 بێژتن what did Tom hear suddenly ئەرێ ژنیشکێکی بە تومی گوه لە چ بوو ئەوی گوه لە شتێکی بوو هەندێک دەنگ کۆت نەوی Tom heard a horrible long scream it was a death cry تومی هۆش دەنگی تەوەری بوو ئەو جی دەنگێکی چ بوو دەنگی مرنێ بوو a death cry تەمامە جەماعەت ئەو کی بوو خیلۆلێ دەمێ وی ئەو ئۆفنەتانێ گوتینە سیلڤەری تومی وە گوتی ئەوی ئۆفتن بژین ئەوی گوه لە دەنگێکی بوو دەنگێکی چۆنی بوو a horrible long scream it was a death cry دەنگی چ بوو دەنگی مرنێ بوو بسیارە 246 بێژتن whose this cry was it ئەف بژین ئەف دەنگی هەنێ مرنێ یەکێ بوو وانێ هەندێک جاتۆ مەحاولە کرد کەسێکی بکوژن ئەگەر ئەم ساکەینێ هەبە هەندێک جاتانە ژلایەکی دیترڤە کودی مەحاولەکەن هەندێک کەسێ دی بینەت ناف چەتۆ دۆ کەسن ڕۆزگۆنە بینە ناف چەتۆن دۆ وەکی سیلڤەری کووەکی محاولەت کردی کو تومی بینتە دیالخۆ ئەگەر ئەم ساکەینێ ئەو کی بوو it was Alan's death cry ئەو دەنگی ئالانی بوو دەنگیویە مرنێ بوو دەنگ ژی هات کوچەتێ دەریۆی محاولەت کرد ئەویژی بینتە دیالخۆ بەلێ پۆ ڕازی نەبوو وێجۆ چەتێن دەریۆی ئەو کوشت ئەنکو ئێکەم کەس هاتیە کوشتن جزیری دا ئەنژی گزیرتا گەنجینێ ئەو کی بوو لازمە هێمزانن کو ئالان بوو تەمامە جەماعەت ژلەیەکی ڤات بکوشتن ژلەیەن چەتێن دەریۆی بە بسیارە 247 بێژتن what did Tom do when he knew that Silver's man killed Alan ئەرێ تومی چی کرد دەمێزانی کو زەڵامێت سیلڤەری ئالانێ کوشتی ئەوی چی کرد when Tom knew that Silver's man killed Alan دەمێویزانی he turned it and walked away ئەو سەر ملێ خۆ زڤری ئەنکو بەرێ خۆ دۆڕەخێدی و لە پشت خۆ چوو یعنی چوو نەمالی وێرێ کودام چاکێنی کودێ سیلڤەر محاولێکەت چ کردن بسیار 248 بێژتن what did Silver do when Tom turned it and walked away ئەرێ سیلڤەری چ کرد دەمێ پشتە خۆ دایە و چووی دەمێ تومی پشتە خۆ دایەوی و چووی when Tom turned it and walked away Silver threw his crutch with all his strength and hid in the middle of Tom's bag دەمێ ئەوی پشت خۆ زەڤری پشتە خۆ دایەوی سیلڤەری گوپاڵە خۆ هاوێت هێز هاوێت هەندی خودی قوات دەکۆم و بێژتن واسە حل هاوێت لە نیوە پشتە تومیدا ئەنکو توم کەفتە عەردی ئەم دو ساکێنی کودی چۆ هێتا کوشتن توم بسیار 249 بێژتن what did Silver use to kill Tom ئەرێ سیلڤەری چ کار ئینا دۆ تومی کوژیتن لازمە ئەمزانین تەمامە لازمە ئەمزانی کە چ کار ئینا بوو Silver used his knife to kill Tom سیلڤەری چاقو یانژیان بژنێ کێرک بکار ئینا بوو ji bo kuştina Tomî duam kes hatiye kuştin di gizirta gencînê da kî bû cemaat Tom bû tamama yê êkê kî bû yê êkê Alan bû yê duê jî bîte Tom Psîra 250 bîştin How did Silver clean the blood from his knife? Ava gelek o giringe cemaat bîjîtin Silverî ço kêrka xwe paqij kir demê xîn mane xîna pêve yê kuştî Tom xîna pêve ere evî kêrka xwe çawanê paqij kir bêjîtin bersif Silver cleaned the blood from his knife on some grass bîjtin Silverî ev çaqohanê paqij kir bi giyayê bunu min amûrço giyayê so kêrka xwe giyayê datin hosa paqij ketin bi vî şêwazî kêrka xwe bixînê paqij kir Psîra 251 bêjtin What did Silver take out and blow several times? Ere Silverî çi îna derê û çend cara lêda Çitek fî bûn benîkovî dabû îna derê û çendîn cara ku bikar îna an jî deng jî înan bêjtin Silver took out
a whistle and blew it several times. سیلڤێری فیتیک اینا داره و گلای جارا بکار اینا هنجی بیشین گلای جارا لیدا. بسیارا 252 بیجیتن What did Jim guess after several blew the whistle? اره جیم هزر چه دا کرد دمی سیلڤێری فیتیک لیدای چندین جارا که سر اکمانه طبعا اول نشانه چه داتن نشانه چه تاکی داتن نشانه هما چه تاکی داتن بیج لون جون سیلڤێر بیشتر هاولند خو آنجا چتن داری ورنه دفمن بیتن اول پلانک بیتن بیشتن Jim guessed that more men would come هزر کرد که دیگه لای ظلام هند برافکی و هند برافی و هند اینا دف لون جون سیلڤێری so he began to move away ئەوی جه قرار دا که چه کتن که جویره چیتن و جویره دیر کویتن. بسیار 253 بیشتن How did Jim expect to die in the island? اره جیمی هزرت کرد یعنی جی توقع کرد او دی چال مریتن دی گزیرتێ دا. Jim expected to die by یا اکید بیشتن اکیشوان one of the mountaineers جلوی کی بیتا کشتن بمرید جلوی اوان چتن هنی و هرواسا by starving یا دویشید بیشتن کو اجبر صدا مریتن یعنی اوه هزرا جیمی یعنی جی توقع جیمی اکیشوان چی بود جماعت one of the mountaineers جلوی اکشی چەتان و چەتەیان و یا دویجی by starving آنکو اگر برسید بیتن اونجی کرسک جبر صدا مریتن. بسیار 254 بیشتن What did make Jim stop as he ran through the woods? چو ول جیمی کر که برواسیتن دمی تراوی جدارستان دا چتاکی ول جیمی کر که جیم برواسیتن او چو بودم ساکنیم As Jim ran into the woods a new fright made him stop. A new fright بیشتن ترسک و دیتر بو اگر که جیم برواسیتن یعنی ترسک بود چه بولویره بیتن اوی چتاک دید بیتن یعنی جی کسک ها بیتا پیش چاوید دوی ام دی چکین دید پورتا سیدا ام دیوار گرین دی زنین که او چه تجبون بله جماعه دم ساکینه پورتا سی اره اف کسه هنه یعنی جی بیشین اف تشته هنه هاتیا پیش چاوید جیمی که چه بو والوی کدی برواسیتن بریکا دارستانه دا پورتوسید بیشتن لقب وی آنجی نوی سرکی یه بابتی چه The Man of the Island ظلام گزیرتێ کسی که دیده تا چیروکا دا دمسا که اینه که اوه کیم. بسیار 255 بیشتن What did Jim expect about the new fright at first? اره جیمی هزرد کرد او چی بیت سبارت اوه ترسه یعنی چطور او چطور هاتیه پیش جاوتی چی بو توقعات چت کرد پیش بینی ها چت کرد Jim expect that the new fright could have been احتمال اکی جوان چطور بیتن لازم هم زانیم a bear آنکو هرچ a man یعنی ظلامک بیتن یعنی monkey چه بیتن یعنی میمین کی بیتن دمسا که اینه کدی بیتن چم. بسیار 256 بیشتن What was the new fright when Jim saw it again? طبعا جورو اکی دمی جیمی دیتی جیمی نزانی که او چه جماعت تمام جورو اکی نزانیم بلی دمی جورو دوی دیتی دمی جورو دوی دیتی جورا کو دیتی تبمونه جورا کو دیبونه دو جورا. بسیار برسوایت بیجیدن When Jim saw it again he knew it was a man اوی زانی که او ظلامه اوی زانی که ظلامه که کدام سا که اینی که او ظلامه هنی کیه. What did make Jim feel a little brave? اره چوال جیمی کرد که هست بکتن که کسی که زیرکه یعنی شجاع بود چه بیتن یعنی احتمال چتاک مها بیتن از خود زیرک کم یعنی چتاکی وال جیمی کرد مانه چتاکی هاتیت ریکاتا دا تو بترسی چتاکی جیمی های جیم هزر کتن که یه بهزه آنجی یه شجاعه دخول برگیریتن امسا کنید بیجیتن Jim had a pistol with him انکو جیمی چکه دگەل دا هبو so he felt a little brave اوی چکه هنه والوی کرد اشبر هنده جیم هست به زیرکی بکتن. بسیار 258 بیشتن Who was the man who hid behind the tree? اره او ظالمکی بکو خل پشت داره بشارتی The man who hid behind the tree was Ben Gunn. طبعا جماعت اف کسی هنه اکود بیشین کسی که حوال ویدیو با حوال فلنتی با جماعت من نویتن ام پیتر بحثی بکن دیسا که این تبینید گرنگ سبارتوی باشی ده هین همی چطور زانن.
بیشتن افضل مهنه خوبه شرط پیش داره کد بیتاکی بیتا بینگان بومایی که درجه یه خول جزیره یعنی یه مای الویره جلوی حوالتی و یه مای بسیار 259 بیشتن For how many years has Bengan been without speaking to anyone? اره بومای چند سالا که بینگان یه بی آخفتان به ادگل کسی ندو آخفت برسوایت بیشتن بینگان hasn't spoken to anyone for 3 years بینگان ادگل کسی ناخفتیه اول بومای چند سالایه اول بومای 3 سالایه اگر هم ساکنه بسیار 206 بیشتن How was Bengan? اره کسایتی ها بینگان یا چاب و لازم امزانین یه چاب و شکلوی چاب و چه جلگ بربون بیشتر describe him وصفوی بکم اگر هم ساکنه He was a white man but his skin had been burned by the sun بیشتن ظلامه که پیس سپی بو بله پیستوی جبر روشه صد بو هندی بر حطاوه بو اونکو جلگ بر نبون جلدوی اون بیشین جلدوی سر و صد بو هر واسه he was wearing bits of old seaman's clothing and these bits were held together with sticks various buttons and bits of string اگر هم ساکنید بجیتن اوی جلکن دریاوانه که لبربون که یه چابون دریایی بون اوی بخدا بونه بر ایک دریا بون او برای که هندک جلکت داری آنجی چلیکت داری هم بشین چلیکت داری اویت نتستیرن بچیکن چلیکن او اف چلیکت هنه داری جلکن وی ما بونه البر یعنی بیگ وگیره دابون حتی بس اف جلکت هنه پیچکی وکی پاتای البر مینن بسیار دیوداد بجیتن What was the only thing that looked normal about Bengan اره او تشت آسایی بتنه چه بود درباره بینگانی The only thing that looked normal about him was an old belt around his waist بیشتن او تشت آسایی بتنه که قایش بو کمروی و یا گریدای بو همسا کنی an old belt around his waist اونکو چه بو قایش یا گریدای بو کمروی و تمام جماعت او جی چتایی چونه بو که او چتایی بتنه نورمال بو درباره وی تمام اگر بسیار باهاجه اینا او چته نورمال درباره بینگانی بتنه چه بو که او جی قایشک بو کی و بو کوپ کمروی و یا گریدایی بو بسیار 262 بیشتن Who was marioned 3 years ago او کی بو ما بویا بتنه 3 سالا Bengan was marioned 3 years ago جماعت رامان مرونت اوه کو دەمێ چەتان دەریۆ چنە جەهێکێ و هەواڵێکی خۆ تەعزیب دانیۆنژی شینۆ بکوژن ئەو تێلنەوی جیهی و کودمینتەوێر بۆ حەتە حاتۆی دیچەکێکێ ئەوژی ماربێلکێکێ دوسۆ دەنەوێ کودمینەوێرێ بۆ حەتە حاتۆیدا و بخۆ پێ بژیتن چاو چ کەسێکێ چەندێک حیوانە بکوژیتن کو بخۆ پێ مینتەسۆ حەتە خۆرنەکێ بخۆ بخۆتن بسیۆرە 263 بژیتن What did the word marooned mean? Roman marooned mean yani çe romanı? Beşten it mean being left alone by your shipmate on a distant island with only a gun to help you survive. Beşten romanı talep havalın talpış خوب بهلن گزیرتا کو دیر جلوی چتان و چتان دریایی و و چکی که بدن اوی دو خوب بجیتن بونو منا چیتن حیوانه که بکوجیتن کو خورنای بخوب خودن بسیار دیوداد بیشتن What did Bengan eat during his staying in the island اری اف خلال ماوه هنه جوسی سالت هنه دمه بینگان مایت و گزیرتا هنه چه خوریا چه خورند خواه برسز بیشتن Bengan ate goats, berries and fish during his staying in the island اوی بزند خان و دری ماسید خارن بماوه او مایه لگزیرته بسیار 265 بیشتر What did Bengan dream about اره بینگان خوان چه ود دیدن هندی او دمکی درجه اوی چه خورنت خوش نخوری اوی خوانای چتا کی ود دید و تخوزی که من چتا خور بوم بجیتن برسف Bengan dreamed about cheese بینگان خوان به پنیری ود بر خوان چه ود بر به پنیری ود بر طبعا اف
بسیارتنه اف برسفت سردم کو محادثه ید نو بینو جیمی و بینگانی داد جماعة تماما بسیار دیو داد بیشتن What did Jim tell بینگان about cheese اره جیمی چو گوته بینگانی دار باره پنیر هنه چطه گوته بیشتن Jim said that he would have lots of cheese on board جیمی بیشتن و گوته دیتا گلای پنیر های بیتن دگشتیه دا دمه او دگلون چطکی بدا چطه دگشتیه دا بسیار دیو داد بیشتن Why would بینگان give Jim some of the treasure طبعا اوه نهینیو بینگانی بو شینیکو بیشتا جیمی کو من چطکی های از بودا بیجم اگر هم ساکنه بو چی بینگان ده هندک جه گنجینه خود دتا جیمی بو چی بینگان would give some of the treasure because he was the first one to find him او ده هندک گزیرتا خودته آنجی زیر خود چتت خو بو چی چونگی جیم او ایکم کس بو کو بینگان لگزیرته دیدی because he was the first one to find him بسیار 268 بشیدن Why did بینگان say I'm a rich بو چی بینگانی گود اسی زنگینم زنگین بو چی وا گود بو جیمی بیتن نبیتا سپرایز بله پا بینگان هزر کردن که و سپرایز دا باویدی چت کردن بو جیمی بو چی he said that he was rich because he found the treasure اوی چه دید بو که اوی گزیرتا یا دیتی جماعت هزرتیان کو گزیرتا یا الجیه خو او نقشه هنف جماعت اشاری ساراتیان کو دا چند گزیرتا بخو بینن دا گزیرتا پیدا بکن جیوه و جیوه نقشه دا دیاره بله پو بری 3 سالا آنجی بری 2 سالا آنجی بری سالا کم بجین بینگانی تریجر آیلند یا گزیرتا بجین اف او دیه هنه زیارت هنه همی یدیتن و ید بخبرین جایی که ید وشورتین تمام جماعت آنکو بینگانی ید دیتین بخو ید وشورتین اگر هم ساکینه بسیار 269 بیشتن Why did بینگان look frightened اره بو چی بینگان ترسیا He looked frightened because he thought that Jim was from Flint's ship او ترسیا چونکی اوی هزر تیر کو جیم چتایی که کیه چتایی که فلنتیه بله با هم دو ساکینه کده جیم چی بیجتوی Where did بینگان know that Flint was dead اره بینگانی چالسانی کو فلنتی مریه طبعا جیمت بیجیده بینگان knew that Flint was dead in the island اوی زانی کو الکی و مری یه گزیرته مری بینگانی زانی کو فلنت یه مری لگزیرته مری تمام جماعت اوی الویر زانی بسیار دیو داد بیشتن What was the problem that Jim told بینگان that they had on board او آریشه چه بود جیمی بو بینگانی گوتی سبارت گشتیه تمام آریشک هبو من لازم ابزانیدن Jim said that they had the problem with some of Flint's crew او هندک آریشه هین گل که گل بجین گروپێ فلنتی یکون about specially سیلڤێر سبارت که خاص درباره اونج بجین تایبت درباره سیلڤێری طبعا ویری بو سپرایز چل بیتون کو سیلڤێری ساخم بو که چل بیت سپرایز جماعت بو بینگانی چل بیتن چونکه او اکو دوت نیاسن بسیار 272 بیشتن What did بینگان ask to help the squire بینگانی دخواست چکر جبو هریکاری سکوایری یعنی سکوایر مانه اف گروپێ هنه یه چکی راستگویا و اف سفینه هنه اینا او برفکی و چون برف گزیرته تاتین آنکو سکوایر ده همی نشانه تنه یا جی بیجن اف آفتن تنه همی دبوی چن نهینی و همی آفتن دبوی چن لازمه او قرار سر دادن بیجدن he asked for payment and taking him back home on the ship اوی دو خواست جکر اوی دو خواست پارا کرد و گل خوب بنا کی و گل خوب بنا مال و جارا کدی گل خوب بنا بریتانیا و بسیار 273 بجیتن What was بینگان's first story چیروکا بینگان دست به که چه بود یعنی امزونیم که کسیاتی اوی یا چا بود یا که بود His first story was when he was with Flint and went to bury the treasure چیروکا بینگان دست به که دیگل فلنتی بود آنکو اوشی دریاوانوی بود دیگل فلنتی بود بو گلوی بو هکو گنجینه کی و هکو دچن گنجینه بشرن بسیار 274 بیشتن How many men
did Flint take to bury the treasure اره فلنتی چند زالان گل خوب برن دو گنجینه وشیریتن اوی چند زالان گل خوب برن اوه گلک یو گرنگ جماعت لازم هین و بزانن Flint took six strong sailors to bury the treasure and killed them all. فلنتی شش زالومت چوانه شش زالومت زیرک یه پیز گل خوب برن و هر او ششه کشتن لوره تمام هر شش لوره کشتن بسیار دیو داد بیشتن What did Bill and Silver do at the time of Flint اوان بیشتن بیلی او سیلڤێری او چه بون دو وقتی که دا دو وقتی فلنتی دا لازم ام زانین جماعت لازم ام زانین که بیل و سیلڤێر هر دوک چه بون سردمی که دا سردم فلنتی دا اما بما فلش بکن تین تاوه درباره وان بیشتر Billy Bones was the ship's mate آنکو چه بو Billy Bones هاریکاری گشتیه بو ship's mate and Silver looked after the supplies at the time of Flint هر واسه سیلڤێری سد کرده کلوپلا سردم فلنتی سد کرده سفینه و دا کلوپلا دا سیف کتن و دا و شریتن اوه هر دو کارت بیلی بونز بون و یه سیلڤێری بون بسیار دیو داد بجیتن What was Ben's second story چیروکا دوی یا بنگانی چه بو لازم هم به چیروکی جبزانیم Ben's second story was when he was in different ship and come back to the island 3 years ago دەمێ دیگه سفینه که جیواز خاطیه گزیرتێ و 3 سالا مایه الکی و 3 سالا مایه لأوی گزیرتێ طبعا اف گزیرت اف سفینه تنه یا جی جماعت بجین آنجا اف گمیه تنه تاتن دا چی گرن دا گمیه آنجا بجین گزیرتا تریجر آیلند گرن بود چی چونکه فلنتی او زیرتنه همی لویره بشارد بون چەتان دریایی همیاد زانی که فلنتی او زیرتنه بشاردین جبر هنده او گمیتنه درد کفتن دو ساکنه چه دو ساکنه اوه زیرتنه اوه فلنتی بشاردین بسیار 277 بجیدن How many days did Bengan and his friend look for the treasure اوه گرنگه بنگان حوالت خود چند روژا ست کرده گنجینه مانی درد کفتن گشتی دو ساکنه گزیرته آنجا دو ساکنه پارا آنجا بزرگترین الکی بون بیشتر they looked for the treasure for 12 days but found nothing اوان بوماوه 12 روزا ست کرده گزیرته آنجا ست کرده گنجینه کو اوان چه به دست خوبه نه اینا او ندید اف بسیاره یا گرنگ جماعت اگرم سکنه What did Bengan's friend gave him when they left him on the island اره حواله بنگانی چه دافوی دمه او هلایت گزیرته بتنه نوا گرنگ گلک Bengan's friends gave him a gun, a pickaxe and spade to find that treasure by himself حواله توی چکک داوه و هر واسه قزمک داوه و هر واسه مربل که داوه دا چکتن دا آبتنه چید گنجینه بینیتن و دست خوبه بینیتن جبر هنده بومای 3 سالا بری بهتر دیدن اوی گنجینه دید و بر بشارد بسیار 279 و دو ماهیک پشتی این گنجینه خەلەکا ششه بسیار بیشتن Where did Bengan put his small boat بنگانی سفینه که بچیک هبو اوی سفینه که بچیک بخود چکر بو و الجه که بشارد بو طبعا افافنه تامین اف بسیار تنه همی مگوت این جماعت اول محادثه انجی آخفتن نو بین جیمی و بنگانی دا اگر همزانی که سفینه بچیک انجی بلم و بچیک یا بنگانی الکی ویا بیشتن بنگان put his small boat under the white rock بیشتن بنگانی بلم خو هلا بو لبن برسپی اون کل گزیرته بیشین جهکی هی برکی سپی الویره او بنگانی بلما خویا بچیک یا لویره و شورتی بله جماعت مخلک و پێنجێ بسیارن وی مبدومایی که اینان اگر خوده هست کتن لنزیک دی با بسیارن خلک و ششه دی بالاف کن که اوجی جماعت چنکی و گروپێ راستگویا چنه دستوکت خانی داری السلام علیکم ورحمت الله